اسان گونگا ناهيون ويٺا، اسان واتن کي تالا ناهن هنيا، اسان حڪمرانن کي چيو آ ته سنڌ جي غريبن جي حقن تي ڌاڙا نه هڻو. اڄ جيڪڏهن پيٽرول مهنگو ٿيو آ ته عمران خان جي معاهدن جي نتيجي ۾. اڄ جيڪڏهن ڊالر آسمان تي آ عمران خان جي معاهدن جي نتيجي ۾. اڄ جيڪڏهن اڄ جيڪڏهن اڄ جيڪڏهن سون مهنگو آ عمران خان جي معاهدن جي ۽ مان ميڊيا جي سامهون ذميداري سان ٿو ڳالهايان جيڪڏهن ان کي ڄنگهه کان نه ڇڪيون ها، ان کي اقتدار تان نه لاهيون ها ته ان جو ايجنڊو پاڪستان کي ٽوڙڻ جو هو، پاڪستان کي تقسيم ڪرڻ جو هو، هڪ نئون بنگلاديش بڻائڻ جو هو. ها مهنگائي ضرور ٿي آ، جنهن جي ڪنٽرول جي لاء اسان پنهنجي مٿان ان جون ذميداريون کنيون هن، اسان نه کڻون ها، اهو لعنتاڻو ان تي هجي ها، اها تنقيد ان تي هجي ها، ليڪن اسان تنقيد برداشت ڪري به ملڪ بچائي. هي ڪه اگر بي سر و ساماني ڪي عالم ۾ اگر حڪومتي وسائل ڪي بغير اگر عالمي ادارون اور اين جي اوز ڪي تعاون ڪي بغير علماء ڪرام اتني بڙي خدمت ڪر سڪتي هين ڪه دروازه کٽ کٽا ڪر متاثر تڪ پهنچ سڪتي هين تو پاڪستان ڪو جس نعري پر حاصل ڪيا گيا ٿا پاڪستان ڪا مطلب ڪيا لا اله الا الله ڪي نظام ڪي ليي اقتدار ميري ان علماء ڪي حوالي ڪرين ڪسي ڪو انصاف مانگني ڪي ضرورت نهين هوگي يه علماء دروازي کٽ کٽ.